تفضل. كيف حال؟ زين؟ زين الحمد لله. اول شيء تفضل. بريك بعد ملكية भी مدة 2020 بريك بعد فرونت سايد قدام هذا قدام اوكي. اقول لك هذا ما موجود هذا لازم طلبي هذا يريد وار سوت نيسو باري نيزي ايوه هذا ما موجود. انت يريد ارجنت ما مشكلة واحد دقيقة واحد دقيقة هذا التليفون واحد نفر انا صديق سمسم دكان موجود يمكن اوكي. హలో నమస్కారం సుఖం తిన్నా గలిమే సుఖం మరో ఒక కస్టమర్ నీట బ్రేక్ బాట్ నా బ్రాడ్ ఉన్నా మొడిల్ 2020 డुप्लीकेट अमाउंट ना 10 रियाला ശരി നമ്മുടെ क्वालिटी 26 ശരിയാ ശരിയാ ഓക്കെ अقول लक هذا موجود डुप्लीकेट هذا تجاري هذا 10 ريال लेकिन هذا موجود سمسم وكالة 26 ريال سمسم ما في هذا آكر مايزي هذا مايزي هو موجود سمسم دكان دايرو منا كبر سمسم أنا موجود دكان اوكي. لا ما في هذا سمسم قيمة ما يقدر هذا ناقص. انت يريد خلاص ما يريد ترتيب واد نفتاني اوكي. اوكي شكرا اوكي ثانك يو. ശരിയാ നന്ദിയാ